شاعر موگه که هر کس به طریق دل ما می‌شکند. بیگانه جدا، دوست جدا می‌شکند. بله. بیگانه اگر می‌شکند عیبی نیست، من در عجبم که دوست چرا می‌شکند. امی آهنگای ازو ره شمو چره رفته دمی چینل ازو توخ نمونین؟ وقتی که او ره می‌گیرین، اینالی تیک تاک می‌رسمندم داد قشده، او ره از یک تیک تاک نشر مونین، برای چی؟ امی گپ آقای سروری کلگی اعتراض نه که داود سرخوش چرا آهنگ نو نمی‌خوانه. نمی‌خوانه. موگه چراغان کرده آسمان دل را، یک ستاره پرجم و جوش آماده، بنازم که داود سرخوش آماده، یعنی داود سرخوش آماده. در طواف شمع می‌گفت این سخن پروانه‌ای، سوختم زین آشنایان ای خوشا بیگانه‌ای. گر اسیر خط و خالی شد دلم عیبم مکن، گر اسیر خط و خالی شد دلم عیبم مکن، مرغ جایی می‌رود کآنجاست آب و دانه‌ای. فرزند هنر باش نه فرزند پدر، فرزند هنر زنده کند نام پدر. به نام یاد خدای بزرگ و مهربان. سلام خدمت همه شما بیننده‌های عزیز که در سراسر جهان مو ره بیننده اید. امیدوارم که جان شم جور، اوقات شم خوش باشد، کوره شم پر باشد و ایام به کام شم باشد و زندگی شم سراسر از عشق و محبت الهی باشد. بسیار خوشحالم که امروز با یک برنامه خیلی قدر خوب شی در کنار آقای سروری عزیز هستیم. باز در مورد صحبت نیم، باز آقای سروری صحبت کرد، باز ما هم صحبت مونم. باشه آقای سلخشور، شاعر موگه که هر کس به طریق دل ما می‌شکند. بیگانه جدا، دوست جدا می‌شکند. بله. بیگانه اگر می‌شکند عیبی نیست، من در عجبم که دوست چرا می‌شکند. خب دوستای عزیز، امو رقم آقای سلخشور بسیار یک سلام جانانه و بسیار امیت بانمک سلام کرد، یک جهان تشکر از ایشان. دوستای عزیز، ما امروز در مورد یک هنرمند گپ می‌زنیم که او ره مو هم هنرمند دل و جان گفته می‌تنی، سلطان صدا. فرق نداره، کل افغانی‌های کل دنیا، حتی ایران، آسیای میانه، تاجیکستان، کل جای اور خیلی دوست داره و آهنگای شی همیشه وقت از تلویزیون و از ویدیو، از بعضی صفحه اجتماعی که هستن نشر می‌شود. او کسی نیست بدون محترم داود سرخوش. کلی دوستا همیشه وقت انتقاد داره. خود ما هم میره شی سوال کردیم که آقای سرخوش، تو به این صدای طلایی، به این حنجره زیبا، به این نواختن دمبوره که هر وقت که تو دمبوره مینوازی، یعنی دل باشه که اونجا طاقت کنه، تو چرا آهنگ نمی‌خوانی؟ خب، او جواب از او سر جای شی، او رو خو ما نموگم. اما این دفعه که آقای داود سرخوش بعد از سالها ای البم جدید که جور کرد، یعنی که 10 آهنگ یا 12 آهنگ، ای را امیتر نشر که دره، هر کدام شی که لمبر شی یا واری شی آمد، لمبر بای لمبر نشر مونه. اینجا یک چیز ما موگم دوستا، ای آهنگای داود سرخوش چرا از صفحه یا از چینل یوتیوب خودشان ویو یا بازدید نمی‌گیره؟ ریزن ازی شمو مردم هستین، ما هستیم، سلخشور هسته، آمود، محمود، علی جان، شمو هستین. یعنی که آقای داود سرخوش ای آهنگا را خوانده، شمو همیشه وقت انتقاد داشتین که نمی‌خوانه، این دفعه خوانده. امی آهنگای ازو ره شمو چره رفته دمی چینل ازو توخ نمونین؟ وقتی که او ره می‌گیرین، اینالی تیک تاک می‌رسمندم داد قشده، او ره از یک تیک تاک نشر مونین، برای چی؟ او ره می‌گیرین دانلود نین، ده یک دنه فیسبوک پیج یا ده یک صفحه می‌زنین نشر مونین که او 2 لک، 3 لک بازدید می‌گیره. منی چینل خود شی موری که او 10,000، 20,000 نفر بیننده گرفته. وقتی اگر شمو اینالی از بعد شمو میگین که مو ایر خوش دره، از این خاطر مو ویدیوهای ازی نشر مونید. ای خوش نی عزیز. وقتی تو خوش دری، تو چرا از یوتیوب ازو گرفته قد لینک ازو بله فیسبوک خو نشر نمونی یا بله صفحه خو نشر نمونی که او امو بازدید بله چینل شی بوره، بله چینل خود داود سرخوش بوره. وقتی ای سبب موشه که یک نفر نیال ره میشینه، اور د ثمر می‌رسنه، آب میده و خونجگری مونه، گرد شی جنگل پیدنه، اور یک نفر میه د یک شو اور اره مونه، اور آتش مونه. دوستا، ای بسیار یک ناجایزه، یک کار خوب نیست که مو مردم از خاطر یک بازدید فیسبوک یا تیک تاک فالوورز مو ای آهنگای زی ره ایتر بیرو منی درو. به خدا ما ایر که امروز دیدم بله یک دنه، نام فیسبوک پیج نمی‌گیرم که مو خود بچه نه، خوب کار ننی برار عزیز. 2 لک بیننده گرفته بله فیسبوک از تو یا بله امزو صفحه تو، تو برای چیز امو ره دانلود کده اونجی زده؟ اگر تو ازو پول می‌گیری، چینل تو مونتایزه، از ما کده بیشتر کس د فیسبوک نمی‌فهمه. ما خبرم تو ازو هیچ چیز نمی‌گیری بدون یک لایک و کامنت. چرا اوتر مونی؟ اگر تو از اونجی پول می‌گیری خو نوش جان تو. ما خبرم تو 1 روپیه نمی‌گیری از اونجی. برای چی امی ره مونی؟ دیگه واقعا از خاطر که داود سرخوش عزیز را مو غرور از مویه، دوستشان دارم، از این خاطر ما امروز ای برنامه را گرفتم. اگر نه ما اینجا قدر وقت نداریم که ما محترم سلخشور از خانه شی کوی کدم برای این موضوع. شما لطفا امی دو آهنگ از که نشر شده، اگر شما یک ریزه کت منین، مثل یک تریلر لی، یک سرفیلمی لی ریزه بل فیسبوک های خو می‌زنین، نوشتنین که در صفحه داود سرخوش برین ببینین، اوکی. آفرین. و ایتر نکنین که شما یک آهنگ را از اونجا دانلود کنین، برین د بله فیسبوک خو نشر کنین، بله صفحه خو. امو ره لطفا اگر نشر نین، شما اگر دوستدار داود سرخوش هستین، دوست دارین، قد لینک شی قطی بگیرین، نشر کن. دیگه سلخشور عزیز، تو هر چیز گفتنی داری برای بیننده، واقعا این چیز باید گفته شنه. باقی هنرمندای از مو، هر هنرمند از مو عزیزه، هر هنرمند افغانی عزیزه، نباید کارا شنه. از این خارجی ها که این کار شنه، دیستی دمو لحظه بله شی کاپی رایت مایه. بله بله. یا استرایک مایه و امو پیج یا امو صفحه بسته میشه. وقتی اینا خو مو یا امو حوصله شی نداره اونا، یا امو تک تک را کدام کدام را استرایک یا کاپی رایت بیده که اون نمونه. دیگه دوستا این کار باید نکنه. بله. سلخشور عزیز. بسیار تشکر از شما آقای سروری عزیز، با این احساس پاکی که دارید در مورد سلطان صدای افغانستان صحبت کردین. متاسفانه این مسئله رو ما متوجه شدیم. یعنی این کار امروز هم نیه که ما بگیم امروز این کار شده، یا این کارهایی که مو قبلا هم یک برنامه در کمرک مو ثبت کردیم، با همکارا در این مورد صحبت کردیم. مثلا شما حساب که آقای داود سرخوش یک هنرمند بین المللی جهانه، یعنی بین المللی تا تو کل دنیا ایر مردم دوست داره، صداهایش در رادیوهای ایران پخش میشه، مردم افغانستان هر اقوام صدای ازی ره دوست داره، گوش منه، تمام دنیا بخشید بگیم. ولی خو امی گپ آقای سروری کلگی اعتراض نه که داود سرخوش چرا آهنگ نو نمی‌خوانه؟ نمی‌خوانه. چرا ایر نشر نمونه؟ خو زمانی که این می‌خوانه، زحمت می‌کشه، این هنره، هنر چیزی ساده نیست. ایر با چی یک احساس، با چی یک مصرف هنگفت ایر جور مونه، ایر به نشر میسپاره، مثلا 10,000 یا 20,000 ویو می‌گیره، اما 1% مصرف از ایره در نمیره. مو خود از مو در یوتیوب کار منیم. بله بله. مو هر 1000 بازدید از مو 3 دلار درآمدش است. 20,000 بازدیدی بگیره میشه 40 دلار. 40 دلار خدا وکیلی شما بشینید که چقدر واقعا می مصرف از ایشته که می هزینه دایره. که رفته جور کرده. بله. آهنگا ره. باز دومی دیگه خب یک توهین به هنر آقای سروری صاحب. کاملا توهینه. توهین است که تو کار دیگه کس را به نمایش می‌گیری، یعنی دزدی فرهنگی موگه ایره. کاملا این دزدی. یعنی دزد، یعنی این کسایی که کار مونه، این دزد فرهنگی، دزدی فرهنگی مونه. همه هنرمندا به اصطلاح هر کسی که امروز ما اگر در کانال یوتیوب آقای سروری دیگه دوستا، به خاطر مو یک لقمه نانی که به اصطلاح مو موریم، اما برنامه های از مو قبلا از اینا رو نشر می‌شد، خیلی زیاد هم نشر می‌شد. یعنی ما در چینل خود ما که ما اعتراض کدم، ما یک ویدیو اشتم در خودم 14,000 بازدید گرفته، در صفحه فیسبوک 240,000 بازدید گرفته. خب امی خب چون فیسبوک قسم است زودم پلی میشه نه؟ بله، هر کس تو میشه. خیلی راحت که می روی صفحه باری پلی میشه. خب مردم از او طریق سیل نه، مردم هم مقصر نیه، مردم نمی‌فهمه. ولی او کسی که پیج، صفحه فیسبوک جور منه، او کسی که دانلود منه. او مسئوله. او برادر، صحیح که یک چیز ما بخشش صادقانه بگیم، اینمی هنرمند، اینمی داود سرخوش، اینمی فخر هزارستانه. اینمی ما و شما به اصطلاح حمایت از مو چی رقمه؟ احترام به مو کارش مو باید بگذاریم، احترام به مو هنرش باید بگذاریم. وقتی که ما احترام بگذاریم، این به نحوی به قلب از این دلگرم باشه، بیشتر بیشتر آهنگ صادر نه و بخشی از مو می‌خوانه. پس بنابراین خواهش از ما از امی دوستا. ما تا ازی پیش ایت باور داشتم که شاید امی ویدیوهای از مو ره می‌گیرن، می‌زنن در صفحه خو پول در میرن. حالا آقای یک روپیه نمیره، 1 روپیه. آقای سروری حالا که صحبت کرد، خوب امی کار به نظر از شما صحیح نکیدی کار را. اگر واقعا قویید، برید یک کار خود شما، یک برنامه را اجرا کید، بیلید ده صفحه خو. افتخار ده ای نکید که ما کار دیگه کس دزدی کنم، آوردم زدم ده صفحه خو، به ای افتخار کنم والله ما برادر قدر لایک گرفتم یا کامنت. که گرفته چی شد؟ چی شد؟ شاخ ده سر تو زد؟ اینال هم یک چیز است، بیننده های عزیز، اینمی مسئله ها را شما باید توجه داشته باشید. امو عزیزایی که به اصطلاح امی کار مونن، یا آگاهانه ای کار مونن یا ناآگاهانه. ببین، تو اگر آگاهانه ای کار مونی، چی سودی بخشیدی مایه؟ اگر تو ناآگاهانه، از این پس امی کار نکو. نکو. از این پیش کده، از این بعد نکو. از این پیش کده، از این بعد نکو. برادر جان عزیز، بیشی برادر، امی مسئله فکر کو. این فکر کو اینمی ویدیو که ما ثبت مونیم چقدر هزینه مونیم، چقدر زحمت می‌کشیم. خو قرار باشد ده می دفعه اول که مو ایر پخش مونیم، تو بگیری دانلود کنی دی ده صفحه فیسبوک، کلگی فیسبوک داره، مو ره از طریق فیسبوک سیل نه، خلاص. ولی امروز متاسفانه خیلی یوتیوبرها که امروز واقعا آقای سروری صاحب ده مشکل، ده بحران برخورد کرده، به خاطر اینمزی صفحات فیسبوک. اکثریت میگه مو شمو ره ده فیسبوک سیل مونی. از چی طریق موری اور سیل نی که احمد محمود کلگی که جور کرد، یک دنه هم نیه، هزاران دنه یه که امروز متاسفانه امی کار مونه. ولی ما امی ره خواهش دارم که امی کار نکید، امی بیلیت هر کس به امو کار خود برسه. فکر کید شما دکاندار، ما بایم از جنس شما ره برم، ما بخش سودا کنم یا اصلا مفت بدیم یک نفر، چی سود گرم امات؟ پس بناً ای کار مو نکنیم، ای کار، کار بسیار غیر عادلانه، غیر عاقلانه. انشالله که می ویدیو را از طریق چینل آقای سروری که مینگرنید، مو و شما احترام به مو داود سرخوش، به مو هنر شی مو باید بدیم. و همزینجی واقعا اگر تصویر از مو ره سلطان صدای افغانستان داود سرخوش مینگرنه و گبای از مو ره میشنوه، ما سلام مونم. واقعا مو خاک قدم‌های ازیم، امروز افتخار از مویه، فخر از مویه. پس بناً دوستای عزیز، به هنر داود سرخوش ما و شما باید احترام بگذاریم که تا انشالله را خود از مو احترام گذاشتن به یک هنرمند قوم از مو، احترام به خود آدمه. او ره احترام کشتی، خود آدم احترام میشه. کاملا. آقای سلخشور که گفت که شمو که می‌گیرین یک دزدی هنری مونین. دزدی فرهنگی میگه. یا هنر کس دزدی مونین، ای خو صحیح نیه. شمو می‌تونین که از مو کده زیادتر پول در برین از فیسبوک، برین خود گنچیم شارت درامه جور کن، فیلم جور کن، امو چهره شمو باید لایو بین تا که امو گوگل و فیسبوک شمو را چهره شم شناسایی کنه. بس برین امو صفحه خو را مونتایز کن، از مو کده زیادتر پیسه بگیرین، اما از خود شم باشه. شمو مواد یا فیلم دیگه کس را نشر نمی‌تونید. یعنی ما بگم که یک دنه آهنگ یا گو سریال طلوع را گو کس نشر کنه، اونمو صفحه را اگر سه دنه سه استرایک بیده، اونمو صفحه بالکل بسته میشه. بسته میشه. یعنی شمو ای کار نکن. داود سرخوش را مو د بین یک اقوام هزاره خلاصه نمی‌کنی. داود سرخوش در ثبت پشتو زبان و فارسی زبان و دری زبان ها دوستشان داره، اما مو چرا ایره بلده یک مردم هزاره خلاصه کنیم؟ هنرمند کل جهان. وقتی که در شهر ملبورن اول دفعه 2013 یا 2016 بود، اما خیلی دوستا بلده شی شعر جور کد، گفت که چراغان کرده آسمان دل را، یعنی که او اماد امو آسمان دل از مو بخی چراغان شد. موگه چراغان کرده آسمان دل را، یک ستاره پرجم و جوش آماده، بنازم که داود سرخوش آماده. یعنی داود سرخوش وقتی در استرالیا میه، یعنی باغ از مو، دلهای از مو تازه میشه، باغ ما گل می‌کنه. یک چند روز که با مو استه یا شو در کنسرت موری احترام کنی باید درشی، موری همون جغلزه وقت مو تیر میشه و شیرین صدای زوره که هر دفعه میشنویم دیگه شاد میشیم. پیام همی بود دوستا. شما می‌تونین اینمی ویدیو را آزادانه بله فیسبوک های خو، بله پیج خو دانلود کن، نشر کن تا که ای د گوش کل مردم همو کسایی که به اصطلاح همی کار مونن، همی رو که دانلود ندم صفحه خو می‌زنن، دم گوش از وا برسه، ما مطمئنیم ویدیو رو هم وا سیل مونه. اینمی رو دانلود کن، به خاطر مو اینمی رو می‌خوای ای ویدیو تیز شنه تا که ریش شما رو می‌گیریم، دامون شما رو می‌گیریم. آره، اینمی تیز شنه د گوش کل مردم برسه که خیر از مونا رو هر کار منین کنین، لیکن امی هنرمندای کلان خوره، محترم داود سرخوش، فرهاد دریا، شفیق مرید، امی رقم کل دوستا که است، دل آقا سرود عزیزا، آریانا سعید. آریانا سعید. آره. یعنی باید واقعا مو اینا را از طریق یک هنرمند، از طریق یک پلیر، از طریق یک سیاستدان، از طریق یک فیلم استار مردم شناخته میشه. دیگه داود سرخوش فخر از مویه، فخر کل افغانستانه. مو در کل اقوام، در کل هنرمندا بسیار احترام قائل استه، شمول داود سرخوش عزیز. بله. دیگه خدا شما را دوستا عمر بیده. دیگه شما از ای پیش اگر در تیک تاک خو، اگر در هر صفحه میره اگر شما دانلود کردین، از ای بعد نکین. اگر واقعا خیلی دوست دارین، خیلی دوست دارین، لطفا برین قد لینک شی از چینل شی کاپی کن، بیرین بله پیج خو، بله فیسبوک خو پیست کن، اونجی نشر کن تا که او هر کس کلیک کنه بله مستقیم بره. مستقیم بله چینل کانال شی بره. داود سرخوش بره بازدید بگیره، امو خرج آهنگای زو بر شن از طریق امزو تا که او بلده شی هم شیرین شیرین دمبرای دیگه بخوانه. آره، او که اینالی 40 دلار که او به اصطلاح در میره ده 20,000 بازدید، خو بنده خدا ایم دفعه هم که دیگه دفعه دیگه نمی‌خوانه، به خاطر چی که خو مو قدر هنر شی نمی‌کنیم. مو باید مثلا سی کو احترام به مو هنر ازو بدیم. مو کار هر کس نیه، او آدم معمولی نیه، او آدم چی نیه، احترام به او بگذاریم که مثلا بیتنه بازم امی وقتی که مو زیادتر از طریق فیسبوک شی اگر مو 1 میلیون نفر او سیل کنه، صبا او 100% تشویق میشه. کاملا. از طریق یوتیوب شی باید. بله، مو یوتیوب شی میگم نه. امو که از طریق یوتیوب چینل شی کنه، خرچ مصرف شی بر شنه و یک لقمه نان هم بخش خود شی بمنه، خانواده شی بمنه، یه خودش تشویق میشه و ما آزادانه می‌تونیم بگیم که آقای سرخوش چرا آهنگ نمی‌خوانه؟ بخوان، مو تو رو حمایت منیم، مو از شما به اصطلاح یعنی توقع داریم که بیشتر به اصطلاح بخش از مو بخوانید و از این صدای ماندگار شما لذت ببریم. ما اینال توخ کنم آقای کی سلخشور عزیز. بله. که اینمی آهنگ داود سرخوش اینجی چند بازدید گرفته. اینالی نیمروزنه آهنگ محترم داود سرخوش که نشر شده، در 18 ساعت 2100 بازدید گرفته. ای در 18 ساعت باید نیم میلیون بازدید می‌گرفت. 500,000 باید می‌گرفت. باید می‌گرفت. بله. و این مو شمو مقصر اینجی. اینالی بوری کلی پیجا ر که توخ کنی، کلی فیسبوک ها ر که توخ کنی، کلی تیک تاک ها ر که توخ کنی، از او پورا مردم هیچ نموشک بل چینل یوتیوب شی بوره. اینمی شمو دوستان تبلیغات کن در تیک تاک های خو، بسیار تیک تاکرهای محترم است در سر تا سر ازی دنیا. امیر یک کمپین کن، یک تبلیغات کن تا محترم داود سرخوش آهنگای شی بازدید بگیره و کسی اینا را هیچ وقت حقی دانلود را باید نداشته باشه دیگه. ما دیگه چیزی گفتنی خو ندارم دیگه. آقای سلخشور محترم هر چیز گفتنی داره، کمره در خدمته. بازم تشکر از احساس از شما آقای سروری صاحب که چی برنامه را تدارک دیدی. تشکر از بینندای عزیز که مر توخ منه و دوستای عزیز، همی چیزی که گفتیم، امو عزیزایی که از این پیش همی کارا می‌کرد دیگه، به امید خدا انشالله از بعد همی کار نکید. هیچ یوتیوبر، هیچ، بخصوص آقای هنرمندی قلب ها را، داود سرخوش را هیچ وقت به اصطلاح ویدیوهایش کپی نکید. باور کن مو این یکی از علاقمندای خاص شی، مو به اصطلاح این دوست داری که باز همی بخوانه. باز بخوانه. آره. مو در انتظار آهنگای بهترین دمبره زوی. بله. دمبره را که داود سرخوش مینوازه، شاید این تکرار نشنه. این رقم هنرمند تو آقای سلخشور بینی مردم از مو چند تا آدمایی که دیگه تکرار نشده، بابا مزاری، ابوذر، مثل خالقو، محترم داود سرخوش، محترم فرهاد دریا، اینا نابغه. سرور سرخوش. سرور سرخوش، اینا صفدر توکلی، اینا نابغه هستن، ناشناس، اینا تکرار نمیشه. توخ کن احمد ظاهر خودش 50 سال میشه رفته، ولی آهنگایش تنوز به دلها چنگ می‌زنه. بله. اینا از بین مو مردم گم نمیشه. اینا رو میگه گلدن صدا. اینا تکرار نمیشه. وقتی این رقم نابغه ها را مو شما باید قدرش کنیم. بله، دقیقا دیگه. تشکر. وقت شما دوستای عزیزم زیاد نمی‌گیریم. انشالله را که از این به بعد بتونیم خود خو را اصلاح کنیم، از این به بعد بتونیم که واقعا ده هنر و هنرمند خو احترام بگذاریم. و دیگه حرف خاص ندارم. تشکر از دوستا که تا این لحظه دید. بله دوستا، اینمی ویدیو را هر کس آزادانه بله هر صفحه اجتماعی داره نشر کنه تا ده گوش مردم برسه دیگه. از طرف از مو خدا یار و نگهدار. مو ایر فرض می‌دانستیم که یک امی رقم برنامه مو بگیریم دیگه. بله. جانم هستین، خدا یار و نگهدار. خدا. جانم هستی آقای سلخشور. سلامت باشید. متشکر باشید که شما امروز قدم رنجه کردین. دیگه ما دیگه چیزم خو ندارم، چای سوز.